مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ ٿئي. چور چور جا پٽ ائين کڻي گهر ۾ گت آئين اٿو نڪرو مان چوانو ٿي نڪرو. عزت سان گهر ۾ بيهاري وري ايڏي بيعزتي ٿا ڪيو. ادا لالو چوي ٿو منهنجي گهر مان نڪري وڃ هي گهر منهنجي پيء جو آهي ادي لالو جي پيء جو ناهي. ڇوري اخلاق سان ڳالهاء منهنجي لالو جي پيء جي نالي ائين ٿي چئين صاحب آ ويٺي ٿي ڏين. تنهنجو ٻوٿ ڏسي مون کي يقين به نٿو اچي ته تون مسئلن حل ڪرڻ وارو مستري آهين. ڇو يقين نٿو اچي ڇا؟ ڇو ته اهڙي منهن وارا نلڪن جا مستري نٿا ٿي سگهن، گوسڙو ماستر ٿي سگهن ٿا، فشري پاء ٿي سگهن ٿا، جهيڙيڪار ٿي سگهن ٿا، مسئلي حل ڪرڻ وارا سوال ئي پيدا ڪونهي. ابو جي بمبو انهي تڪي جا ته لالوء تختا ئي ڪڍي ڇڏيا. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.